ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك رادىئو ئاڭلىغۇچى دوستلار. بۈگۈنكى رومان ئاڭلىتىش سەھىپىمىزدە سۆيۈنگۈل جانىشېۋ خانىم يازغان كۆز يېشىدا نەمدەلگەن زېمىن ناملىق تارىخىي ئەسلىمە يەنە ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. شەرقىي تۈركىستان مېھنەتكەش خەلق پارتىيىسى تەشكىلاتىنىڭ قۇرۇلۇشى. 62-يىلى 5-فېۋرال. بۈگۈن خەنزۇلارنىڭ يېڭى يىلى بايرىمى ئىدى. ئەتىگەن تاماقتىن كېيىن مەريەم ئۆيگە كەتتى. سائەت 10لار بىلەن ئابلىكىم، ئابلىز، مەلىكە ۋە مەن تۆتىمىز بىزنىڭ ياتاققا يىغىلدۇق. ئالدىمىزغا شاھمات تىزىپ قويۇپ، قارىماققا شاھمات ئويناۋاتقاندەك قىياپەتتە يوشۇرۇن مەجلىس ئاچتۇق. بۇ مەجلىستە ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەر. بىرىنچى، تەشكىلات قۇرۇشتىكى ئاساسىي مەقسەت. بىزنىڭ تەشكىلات قۇرۇشتىكى ئاساسىي مەقسىتىمىز شەرقىي تۈركىستاننى خىتاي ھاكىمىيىتىنىڭ زۇلمى مۇستەملىكىسىدىن ئازاد قىلىپ، مۇستەقىللىققا ئېرىشتۈرۈش، يەنى مۇستەقىل شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇش. ئىككىنچى، تەشكىلاتنىڭ نامى، پارتىيە بايرىقى، پارتىيە پروگراممىسى ۋە بۇندىن كېيىنكى تەپسىلىي پىلانلار ھەققىدە تەشكىلات رەسمىيلەشكەندىن كېيىن مۇزاكىرىلىشىش ۋە پىلاننى ئورۇنلاش، مۇۋاپىق بولسا ئىش باشلاش. شۇنىڭ بىلەن بىز تەشكىلاتنى رەسمىيلەشتۈرۈشكە باشلىدۇق ھەمدە شۇ كۈنى كەچتە تۆتىمىز رەسمىيەت ئۆتەشكە قارار قىلدۇق. بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىمىز بولسا، شەرقىي تۈركىستاندىكى ھەر قايسى ئىنستىتۇت ۋە تېخنىكوم مەكتەپلىرىدە تەشۋىقات ئېلىپ بېرىپ، ئۇلارنىڭ قوللىشىغا ئېرىشىش، قولايلىق بولغان زاۋۇت كارخانىلاردىكى ئىشچى خىزمەتچىلەرگە بىز ئىشەنگەن كادىر خىزمەتچى ۋە بارلىق ئادەملەرگە ھازىرقى ھاكىمىيەتنىڭ ماھىيىتىنى چۈشەندۈرۈش، خەلق ئاممىسىنى مۇستەقىللىق ئۈچۈن كۈرەش قىلىشقا چاقىرىش ۋە يەنە بىر تەرەپتىن شەرقىي تۈركىستاننىڭ تارىخىنى تولۇق، مۇكەممەل قىلىپ ھازىرلاپ چىقىش ۋە خەلق ئاممىسىغا چۈشەندۈرۈش ھەمدە مىللىي مۇستەقىللىققا ئائىت ماتېرىيال تېپىش ۋە شۇ ھەقتە تەشۋىق قىلىش دېگەنلەر ئاساسىدا مۇزاكىرىلىشىپ، بۇلارنى بېكىتتۇق. كەچتە چاغان مۇناسىۋىتى بىلەن چوڭ تانسا كېچىسى ئۇيۇشتۇرۇلدى. مەلىكە ئىككىمىز بارلىق قىزلارنى تانسىغا باشلاپ چىقتۇق. چىقمايمىز دەپ يېتىپ قالغان قىزلارنىمۇ خىزمەت ئىشلەپ تۇرغۇزۇپ ياساپ، ئۆزىمىزمۇ ھەم ئادەتتىكىدىن تاشقىرى روھلۇق، چىرايلىق كىيىنىپ تانسىغا چىقتۇق. ئابلىكىم ئابلىزلارمۇ ئوغۇللارنىڭ بىرىنى قويماي تانسىغا ئېلىپ چىقتى. مۇزىكىلار مىللىي كۈيلەرگە جاراڭلاپ چېلىنىشقا باشلىدى. ياش قىز-يىگىتلەر خۇشاللىق بىلەن ئوتتۇرىغا تانسىغا چۈشتى. ئابلىكىم ئابلىزلارمۇ سازەندىلەرنىڭ يېنىغا بىردەم-بىردەم يۈگۈرۈپ بېرىپ، مۇزىكىلار ھەققىدە ئۇلارنى قىزىتىپ بەردى. كېچە سائەت 12 بولدى. پۈتۈن ئوقۇغۇچىلار تانسا بىلەن قىزىپ كەتتى. بىز مانا شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ رەسمىيەت ئۆتەشنى ئويلىدۇق. شۇ ئارىلىقتا ئابلىكىم بىلەن ئابلىز ماڭا ئىشارەت قىلىپ قويۇپ چىقىپ كەتتى. مەنمۇ مەلىكىنى باشلاپ ياتاققا قايتتۇق. بىزنىڭ ياتاق خالىي ھەم ئەپچىل ئورۇن ئىدى. چۈنكى زەينۇرە بىلەن مەريەم شەھەرگە كىرىپ كەتكەن، ياتاقتا مەن يالغۇز قالغان ئىدىم. تۆتىمىز بىزنىڭ ياتاققا كىرىپ رەسمىيەت ئۆتمەكچى بولۇپ، ئىشىكنى ئىچىدىن تاقاپ قويدۇق. ئابلىكىم ئۆزى يېزىپ ئېلىپ كىرگەن قەسەمنامىنى ئوقۇدى. ھەر بىرىمىز يېزىلغان قەسەمنامە بويىچە قەسەم قىلىپ ئەزا بولۇپ كىردۇق. قەسەمنامە. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاخىرقى قېنىمىز قالغۇچە ماڭغان ئىزىمىزدىن يانمايمىز. باش ئېگىپ تەسلىم بولمايمىز ۋە بىر-بىرىمىزنى ساتمايمىز. ۋەتىنىمىزنى دۈشمەندىن ئازاد قىلىش ئۈچۈن جان تىكىپ كۈرەش قىلىمىز. قەسەمنامىنى ئوقۇپ چىققاندىن كېيىن ھەممىمىز ئۆز ئىسىملىرىمىزنى ئاتاپ قەسەم قىلدۇق. قەسەمدىن كېيىن قەسەمنامىنى ياتاقتا كۆيدۈرۈپ، يېڭى قۇرۇلغان تەشكىلات ۋە ئەزالىق بىلەن بىر-بىرىمىزنى تەبرىكلەشتۇق. ئوغۇللار چىقىپ كەتكەندىن كېيىن، مەلىكە ئىككىمىز ياتاقتا بىرەر چىنە چاي ئىچىپ، يەنە تانسا بولۇۋاتقان كۇلۇبقا باردۇق. تانسا ئەتىگەن سائەت 5لەر بىلەن تامام بولدى. بىرەر سائەت ئۇخلىغاندىن كېيىن، مەن ئۆيگە قايتىپ، بىز مۇزاكىرىلەشكەن شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە مەندە بار بولغان ئوقۇش كىتابىنى ئېلىپ كەلدىم. ئۇ كىتابنىڭ باش قىسىملىرىدا بالىلار ئۈچۈن قوشاق، شېئىرلار ۋە ھېكايە، تەمسىللەر بولۇپ، ئاخىرقى قىسىملىرىدا شەرقىي تۈركىستان تارىخى قىسقىچە بېسىلغان ئىدى. تاتار مەكتىۋىدە ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا تارىخ دەرس قىلىپ، بىزگە شۇ كىتابتىكى تارىخنى ئوقۇتقان ئىدى. ئابلىكىم بىلەن ئابلىز تەتىل مەزگىلىدىن پايدىلىنىپ، بۇ ماتېرىياللارنى ئۆگىنىپ ۋە باشقا شۇنىڭغا ئوخشاش ماتېرىياللارنى ئىزدەپ، تارىخ ئۈستىدە ئىزدەنمەكچى بولدى. مەلىكە ئىككىمىز بىزنىڭ ئۆيگە بېرىپ كەلمەكچى بولۇپ، جەنۇبىي تاغقا يۈرۈپ كەتتۇق. قىشلىق تەتىلدىن قايتىپ كەلسەك، ئۇ ئىككىسى شۇ مەن بەرگەن كىتابلارنىلا ئۆگىنىپ، تەشۋىقات ئىشلىرى بىلەن بولۇپ، باشقا ماتېرىياللارنى تاپالماپتۇ. بىز مەكتەپلەر ئارا تەشۋىقات ئىشلىرىنى ئېلىپ بارغان بولساقمۇ، لېكىن ھېچقانداق چوڭ ئىش قىلالمىدۇق. چۈنكى ئۆزىمىزمۇ ئىش كۆرمىگەن تەجرىبىسىز ياشلار ئىدۇق. شۇڭا يەنە ئىچكىرىلەپ مۇزاكىرىلىشىشىمىزغا توغرا كەلدى. بىز تەشكىلاتنى يېڭى قۇرغاندا، بىز تۆتىمىز يادرو قىسىم بولۇپ تۇرۇۋېرىمىز. بۇنىڭدىن كېيىن قوبۇل قىلىنغانلار بىزگە زەنجىر شەكلىدە باغلىنىشى كېرەك، دەپ مۇزاكىرىلەشكەن ئىدۇق. لېكىن بۇ تەشكىلات قۇرۇلغان بىر ئايدىن بۇيان بىرەر چوڭ ئىش قىلمىغان ئىدى. شۇڭا بىز قايتا ئويلىشىش، مەسلىھەتلىشىش ئارقىلىق، بىز بېشىمىزدىن ھېچ ئىش ئۆتمىگەن، جەمئىيەتتە ئىشلەپ كۆرمىگەن، پەقەت ئوقۇغۇچىلىق ھايات بىلەنلا ياشاپ كېلىۋاتقان ياشلار بولغاچ، بۇ ئىشلارنى باشقۇرۇپ ھۆددىسىدىن چىقىشىمىز تەس ئوخشايدۇ. شۇڭا يادرو قىسمىنى بىراز كېڭەيتىشىمىز كېرەككەن، دېگەن قارارغا كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن ياشتا بىزدىن چوڭراق، جەمئىيەتتە خىزمەت قىلىپ كۆرگەن تەجرىبىلىك، بىلىملىك، ئۆزىنى تۇتۇۋالغان ئادەملەر بولۇشى كېرەك دەپ، تۆتىمىز بىرىنچى بولۇپ ئوقۇغۇچىلار ئارىسىدا ئەخمەت توختىنى ئەزالىققا قوبۇل قىلىشقا تاللىدۇق. چۈنكى ئەخمەت ئاكا 33 ياش بولۇپ، بۇرۇن تېببىي تېخنىكومدا ئىلمىي مۇدىر بولۇپ ئىشلىگەن ھەم تەجرىبىلىك، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدىنمۇ تولۇق خەۋىرى بار، ئىشەنچلىك كىشى ئىدى. يەنە بىر تەرەپتىن، بىزنىڭ قارارنىڭ قارار باشلىقى ۋە كوممۇنىست پارتىيىنىڭ كاندىدات ئەزاسى، كۆز قاراشلاردا بىزلەردىن يىراق ئەمەس دېگەن ئاساستا ئۇنى تەستىقلىدۇق. يەنە بىرسىگە غوپۇرنى كۆرسەتتۇق. چۈنكى غوپۇر جەمئىيەتتە ئىشلەپ كۆرمىسىمۇ، ئېغىر بېسىق، تەمكىن، كەم سۆزلۈك دەپ، مۇشۇ ئىككى ئادەمنى قوبۇل قىلىش نىشانى قىلدۇق. شۇنىڭ بىلەن غوپۇرغا ئابلىز بىلەن ئابلىكىم سۆز ئاچماقچى بولدى. ئەخمەت ئاكىغا مەلىكە ئىككىمىز ئېيتىپ كۆرمەكچى بولدۇق. شۇ كۈنىلا مەلىكە ئىككىمىز ئەخمەت ئاكىنى دەرس ئوقۇيمىز دەپ سۆڭەك بۆلۈمىگە باشلاپ باردۇق. ئەخمەت ئاكىنىڭ ئايالى مەريەم ھەدە كورلا تېببىي تېخنىكومدا ئوقۇتقۇچى بولۇپ ئىشلەيتتى. مۇشۇ ئىككى ھەپتىلىك قىشلىق تەتىلدە كورلىغا ئايالىنىڭ يېنىغا بېرىپ يېڭى قايتقان ئىدى. بىز ئەخمەت ئاكىدىن ئايالىنىڭ ھالىنى سوراپ، ئاندىن كورلىدىكى خەلق تۇرمۇشى ۋە ۋەزىيەت ھەققىدە سوراشتۇرۇپ، سۆزنى ئاستا-ئاستا ۋەزىيەت ۋە سىياسەت تەرەپكە يۆتكەپ خېلى قايناشتۇق. ئاخىرى بىز ئەخمەت ئاكىغا سۆزنى ئوچۇق قىلىپ، ئەخمەت ئاكا، بىز مۇشۇنداق جىم يۈرۈۋېرىمىزمۇ؟ بىرەر تەشكىلات قۇرۇپ، ئۆزىمىز ئەمەلىي بىر ئىش قىلساق بولمامدۇ؟ دېدۇق. ئەخمەت ئاكا ھەيران بولغان ھالدا بىر ماڭا، بىر مەلىكىگە قاراپ، بىزنىڭ بۇنداق كۈتۈلمىگەن سۆزنى قىلىشىمىزدىن ھودۇقۇپ قالغاندەك ئولتۇرۇپلا قالدى. بىز ئۈچىمىزنىڭ قولىدىن نېمە كېلىدۇ؟ ئۇنىڭدىن ئوقۇشىمىزنى تىنچ-ئامان پۈتتۈرۈپ قايتايلى، دېدى. بىز قايتىپ كېلىپ، ئەھۋالنى ئابلىكىم بىلەن ئابلىزغا دېدۇق. بەلكى سىلەرنىڭ گېپىڭلاردىن ئويلىنىپ قالغاندۇ. ئەمدى بىز سۆزلىشىپ باقايلى. بەلكى ماقۇلمۇ بولۇپ قالار، دېدى ئۇلار. ئەتىسى كەچتە ئۇلار ئەخمەت توختىنى باشلاپ چىقىپ كەتتى. ئەتىسى ئەتىگەندە بىز دەرستە ئولتۇرساق، كىچىك بىر پارچە قەغەزنى ئالدىمىزغا قويۇپ قويدى. قەغەزدە، «خۇش خەۋەر، بىز ئالتە بولدۇق» دەپ يېزىلغان ئىكەن. دەرستىن كېيىن ئابلىكىم، ئابلىز، مەلىكە ۋە مەن تۆتىمىز بۈگۈن تەشكىلاتىمىزنىڭ قۇرۇلغانلىقىنىڭ بىر ئايلىق مۇناسىۋىتى بىلەن بۇ ئىككى يېڭى ئەزانى رەسمىيلەشتۈرەيلى دېگەن قارارغا كېلىپ، ئورۇن، جاي ۋە ۋاقىتنى بەلگىلەپ ئالدۇق. كەچلىك تاماقتىن كېيىن مەن بالدۇر بېرىپ، فىزىكا گۇرۇپپىسىنىڭ تەجرىبىخانىسىغا كىرىپ، ئىچىدىن تاقاپ، ئىگىلەپ ئولتۇردۇم ۋە بارلىق نەرسىلەرنى ھازىرلاپ قويۇپ، باشقىلارنىڭ كېلىشىنى كۈتۈپ، دەرس تەييارلاپ ئولتۇراتتىم. ئىشىكنى چېكىپ، غوپۇر كىرىپ كەلدى. غوپۇر مېنىڭ بۇ تەشكىلاتتا بارلىقىمنى بىلمەيتتى. شۇڭلاشقا ئىشىكتىن كىرىپ تۇرۇپ قالدى. مەن غوپۇرنىڭ مەندىن ئېھتىيات قىلىپ تۇرغانلىقىنى سېزىپ، «كېلىڭ غوپۇر، كېلىڭ، دەرس تەييارلايمىز» دېدىم. «نېمە دەرس تەييارلاۋاتىسىز؟» سورىدى غوپۇر ئاستا مېڭىپ كىرىپ. «بۈگۈن ئۆتكەن دەرسلەرنى تەكرارلاۋاتىمەن.» شۇنىڭ بىلەن غوپۇر ئىككىمىز ئۇياقتىن بۇياقتىن پاراڭلىشىپ ئولتۇردۇق. كۆپ ئۆتمەي باشقىلارمۇ يېتىپ كەلدى. ئەخمەت ئاكا بىزنى كۆرۈپ، ئابلىز، ئابلىكىملارغا سوئال نەزىرىدە قارىدى. «بىزنىڭ ئادەملىرىمىز» دېدى. ھەممىمىز كۈلۈشتۇق. غوپۇر ئۆزىنىڭ قورققانلىقىنى ۋە خاتا بۆلۈمگە كىرىپ قالدىمۇ نېمە دەپ ئەنسىرىگەنلىكىنى ئېيتىپ تۇراتتى، ئىشىكتىن مەلىكە كىرىپ كەلدى. «بۇمۇ ھەم بىزنىڭ ئادەم» دېيىشىپ، بىرەر قۇر كۈلۈشۈپ، چاقچاق پاراڭلاردىن كېيىن بىز ئۇلارغا ئۆتكەندە مۇزاكىرىلەشكەن نەرسىلەر ئۈستىدە قىسقىچە سۆزلەپ بەردۇق ۋە ئۇلارنىڭمۇ پىكىرلىرىنى ئاڭلاپ، كۆز قاراش، پىكىردە بىز بىلەن ئوخشاش بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ رەسمىيەتلىرىنى ئۆتەپ، ئەزالىققا قوبۇل قىلدۇق. شۇنىڭدىن كېيىن بىز داۋاملىق يىغىلىشلارنى ئۆتكۈزۈپ، تەشكىلات نامى، بايرىقى، پروگراممىسى، نىزامنامىسى ۋە شەرقىي تۈركىستان تارىخىنى يېزىشقا ئوخشاش نەرسىلەرنى مۇزاكىرىلەشتۇق. بىرىنچى، پارتىيە يەنى تەشكىلات نامى. تەشكىلاتقا مۇۋاپىق ئىسىم قويۇش ئۈستىدە كۆپ تالاش-تارتىشلار قىلدۇق. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ ئاتايلى دەپ، ئابلىز ئوتتۇرىغا قويدى. بۇ ئىسىمغا نىسبەتەن پىكىر بىرلىككە كەلمىدى. چۈنكى ئىسلام سۆزىنى قوشساق بۇنىڭغا پانئىسلامىست تۈركىستان دېگەن قالپاقنى كىيگۈزدۇق. شەرقىي تۈركىستان دېگەن نام ئۈچۈن پانتۈركىست دېگەن قالپاقنى كىيگۈزىدۇ. بۇ توغرۇلۇق غۇلجىدا بولغان راخمانوف گۇرۇھى دېگەن نامدىكى ۋەقەنى مەلىكە سۆزلەپ بەردى. ھەممىمىز ئۇنىڭ سۆزىنى دىققەت بىلەن ئاڭلىدۇق. ئۇ مۇنۇلارنى دېدى: راخمان كىچىك ئاپامنىڭ قېيىن ئىنىسى ئىدى. ئۆزى بەكمۇ قاملاشقان، قاۋۇل، ئەقىللىق، ئۆتكۈر يىگىت ئىدى. يەر ئىسلاھاتىدىن كېيىن غۇلجىدا پانتۈركىستىزمگە قارشى ھەرىكەت ئېلىپ بېرىپ، دىنىي ئۆلىمالارنى تۇتۇپ ئاتتى. مانا شۇ ۋاقىتتا پانتۈركىستىزم تەشكىلاتى راخمانوف توپى دەپ ياش-ياش يىگىتلەرنى قولغا ئېلىپ ئېتىپ تاشلىدى. راخمان سەھرادىكى ھەدىسىنىڭ ئۆيىگە بېرىپ يوشۇرۇنغان. ھەدىسىنىڭ ئېرى ئۇنى سەي ئورۇسقا يوشۇرۇپ قويدى. ئورىنىڭ ئاغزىغا ئىتنىڭ كاتىكىنى جايلاشتۇرۇپ، راخماننى بىر ئايدىن ئارتۇق ساقلىغان ئىكەن. ھۆكۈمەت ھەدىسىنىڭ يولدىشىنىڭ كەينىگە ئادەم سېلىپ قويۇپ، ماگىزىندىن تاماكا ئېلىۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇ ئادەم تاماكا چەكمەيتتى، نېمە ئۈچۈن تاماكا ئالىدۇ؟ بەلكى راخماننى مۇشۇ ئادەم يوشۇرۇپ قويغان بولۇشى مۇمكىن، دەپ گۇمان قىلىپ، كەينىگە كىرگۈزگەن ئادەمنى كۆپەيتىپ، ئاخىرى راخماننى پانتۈركىزمچىلارنىڭ باشلىقى دەپ گۇناھسىز تۇتۇپ كېتىپ ئاتقان. شۇ مۇناسىۋەت بىلەن خىتاي كوممۇنىستلىرى ئۆزلىرىنىڭ تۇتۇشقا تېگىشلىك ئادەملىرىنى پانتۈركىزمچى راخمانوف تەشكىلاتىدىكى ئادەملەر دېگەن بانا بىلەن تۇتۇپ، بۇ ئىش بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى بولمىغان ئادەملەرنى قولغا ئېلىپ يوقىتىۋەتتى، دېدى. مەلىكىنىڭ سۆزىدىن كېيىن ئىچىمىز سىيرىلىپ، دېمىمىز ئىچىمىزگە چۈشۈپلا كەتتى. ئىككىنچى تەشكىلات نامىغا قارىتا شەرقىي تۈركىستان ئۇيغۇر پارتىيىسى دېگەن نام ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭغا ھېچكىم قوشۇلمىدى. چۈنكى بۇنىڭغا تەييار كىيگۈزىدىغان يەرلىك مىللەتچى دېگەن قالپىقى بار ھەم شەرقىي تۈركىستاندا يالغۇز ئۇيغۇر مىللىتىلا ياشىمايدۇ، باشقا نۇرغۇن تۈركىي مىللەتلەر ياشايدۇ. ئۇنداق دەپ ئاتىساق، مىللىي ئىتتىپاقلىققا تەسىر يېتىشى مۇمكىن. تۈركىستان دېگەن سۆز تۈركىي مىللىتى ھەم ئىسلام دىنىدىنمۇ دېرەك بېرىدۇ. تەشكىلات نامى توغرۇلۇق نۇرغۇن ئىسىملارنى ئويلىشىپ، ئاخىرى شەرقىي تۈركىستان خەلقى ئاق كۆڭۈل، مېھنەتكەش، ئەمگەكسۆيەر، جاپاكەش خەلق. شۇڭا پارتىيە نامىنى شەرقىي تۈركىستان مېھنەتكەش خەلق پارتىيىسى دېگەن ئاتقا ھەممىمىز قوشۇلدۇق. تەشكىلات نامىنى بېكىتىپ بولغاندىن كېيىن، بىز يەنە بۇندىن كېيىن قاتتىق دىققەت قىلىشقا تېگىشلىك ئىشلارنى ئوتتۇرىغا قويدۇق. قەدىرلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار، بۇ جەڭگىۋار ياشلار قۇرغان شەرقىي تۈركىستان مېھنەتكەش خەلق پارتىيىسى ھەققىدىكى ۋەقەنىڭ داۋامىنى ئاڭلاشقا قىزىقسىڭىز، كېيىنكى قېتىملىق ئاڭلىتىشىمىزغا دىققەتتە بولغايسىز. خەير خوش، خۇداغا ئامانەت.